جیویں کہ اساں ودے سارے لائن نال ہیسے پچھوں ݙٹھا۔ السلام علیکم۔ ہک اڳوں ودے، ٻیا پچھوں ودے۔ سردار مقصود احمد خان۔ سردار مقصود احمد خان چانڈیے دا۔ اساں فی الحال تے اتھے ہی ٻیٹھے ہیں۔ ساݙی علاقے دی شان ہے۔ ساݙا ماݨ ہے، ساݙا ماݨ ہے، علاقے دی شان کیا، ساݙا ماݨ ہے گودا ساݙا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ سارے ساݙے بھرا ہوسو تے چاسے چ، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جیویں کہ اڄ ساݙا سنگتی ودے تھیا ہے، ہے لوسی، پکا لوسی ہے۔ اڄ لیٹر والی بوتل گھدی سی بڑی محنت نال۔ اچھا جی دوستو، او 2، 2 گھنٹے میں، او 2، 2 گھنٹے، 2 گھنٹے میں رڑدا رہ ڳیا، پچھے کہیں طرح پلویندا پیا۔ ہݨ تھوڑا جیہا ایندی ڳالھ سݨائے۔ اچھا، اے دوستو، اے اساں ویڈیو اپلوڈ کیتی ہے، چیک کر گھنو، ٹھیک ہے؟ تونسہ بیراج جے اے آفیشل ویڈیو دے اتے، ٹھیک ہے؟ ہݨ پوری ݙسدی پئی ہے۔ اڳوں ݙس۔ اینکوں تساں ونڄ کولو وزٹ کریسو، ایݙے ایݙے کر کیمرہ ایݙے۔ ایویں ونڄ کے تھوڑا جیہاں وزٹ کریسو، لائک کریسو، سبسکرائب کریسو، بیل آئیکن، ساݙے بھراویں نال محبتاں کریسو۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جیویں کہ ساݙا موٹر سائیکل کھڑے ہے ڈائریکٹ خیر نال، کوئی چھک ڳیا ولا لبھݨا کائنی۔ باقی ساݙے نال محبتاں ونڈیسو، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ہݨ اڳوں اے شوٹنگ کرݨے پئے، ایویں کر، برقع چاتی آ، برقع، برقع۔ یار، ایندے گھروں چاتی آ۔ یار، ونڄ پیا تیکوں آہدے جی پئے، تساں کیڑھی زندگی اچ کم ہی، منافق نہ بݨیا کر۔ سنگت ݙیکھ گھنو، اے منافقت کرݨا پئے، برقع چاوݨ نہیں ویندا، اساں شوٹنگ کرݨی ہے۔ ونڄ یار، چاتی آ۔ میݙی ماں چادر پہنی ہے اور میݙا بھیاں پہنیا ہے کالا برقع۔ اچھا سنگت، اڄ ایݙو حال حقیقت تہاݙے نال کریندے ہیں، ایݙو بوتل پیندے ہیں، ݙکھ سکھ ونڈیندے ہیں، زندگی دا پتہ کائنی، ڳلے ودے ہیں، امب دا وزٹ کرویندے ہیں۔ اے ٹوپی تو میݙی ݙے۔ جی ہاں، تیݙی ہے۔ یا کائنی ہے۔ ٹھیک ہے سنگت، ڄلدے پئے ہیں، اللہ پاک خیر کرے، ولا تہاکوں ݙکھیندے ہیں اڳلا ولاگ۔ جیویں کہ اساں ودے سارے لائن نال ہیسے پچھوں ݙٹھا۔ السلام علیکم۔ ہک اڳوں ودے، ٻیا پچھوں ودے تھیا۔ مہربانی کیتی کرو، ساݙے نال محبتاں کیتیاں کرو۔ اساں بڑی محنت نال ہک بندے کوں راضی کیتے بوتل واسطے۔ او ہی کہیں طرح ساکوں پلویندا نہ ہا۔ زورے مسائیں اوں کوں آکھے سے کہیں طرح گھن۔ او ہݨ گھدی ویندے خیر نال۔ ہݨ اڳوں حال حقیقت ولا کر کے تہاکوں ݙسیندے ہیں۔ اے ݙیکھ، اڳوں چوڑا تھیا ودے ساݙا سنگتی۔ ودا تاں ڳلیا ہے۔ ٻیا ایݙو ودے تھیا، اے سروں ڳلیا ودے۔ اساں ڳلیا ودے چھوہریں دے عشق اچ۔ ہاں، عشق اچ ڳلیا ودے، چٹیاں بھریسن 1.5، 1.5 لکھ روپیہ۔ اڳے ترائے بھری ودے ہیں۔ اڳے ترائے کیویں کیویں بھرے نے اڳے؟ اے نہیں پچھیندا۔ نہ، نہ، کیویں بھرے نے؟ ݙس چا، پچھیندا کیوں نہیں؟ اللہ معافی ݙے۔ عشق جو ہے تہاݙا۔ سنگت، جیویں کہ کل اساں اتھاں ویڈیو بݨائی ہے، اے تہاکوں خاص طور پتہ ہے شتوت ہا۔ ݙٹھے وے؟ میݙے سوہݨے سوہݨے گابے۔ الحمدللہ، ماشاءاللہ، چنڳے بھلے ساݙے کے ویو ہن، چنڳے بھلے ساݙے لائک ہن، سبسکرائب تھن، ݙو سبسکرائب ودھیا نی ویڈیو دا، ݙو سبسکرائب۔ حال وے۔ اے ساݙا دوست ٻیٹھے تھیا، بوتل پیندا پئے، انشاءاللہ ولا پیندے پئے، ولا اڳلا حال کریندے ہیں۔ ہاں بھائی۔ ٻیٹھے ٻیا۔ جیویں کہ اساں بوتل پیندے پئے خیر نال، ہے مفت آلی۔ ٻیٹھے۔ جیڑھے جیڑھے بھراویں بوتل پیوݨی ہے، آ ونڄے۔ ساݙا ہک باغ ہے، باغ ساݙے گودے دا ہے۔ سردار مقصود احمد خان۔ سردار مقصود احمد خان چانڈیے دا۔ اساں فی الحال تے اتھے ہی ٻیٹھے ہیں۔ ساݙی علاقے دی شان ہے۔ ساݙا ماݨ ہے، ساݙا ماݨ ہے، علاقے دی شان کیا، ساݙا ماݨ ہے گودا ساݙا۔ اللہ پاک اوندی زندگی رکھے، اللہ پاک اوکوں سلامت رکھے، اوندی زندگی دی خیر ہووے۔ باقی ساݙے نال محبتاں کریسو۔ ہݨ ویڈیو دا اساں چٹے کیویں تھئے ٻیٹھے ہیں؟ ہاں، ہݨ ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ، انشاءاللہ ولا اڳلی ویڈیو کل ملسوں، زندگی ہوسی تاں۔ باقی جیڑھے بھراویں بوتل پیوݨی ہے، او شام کوں 5 وڄے انڈس تے آ ونڄے۔ مسئلہ کائنی، اوکوں بوتل ہی پلا، کوئی مسئلہ کائنی۔ ٹھیک ہے، اللہ حافظ، اللہ نگہبان۔